السلام علیکم منی پلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ تہا۔ پلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیں استاد شوکت سفر ءِ والیم نمبر 5 ءِ سرا۔ گلیں چاروکاں، ما وتی ویڈیو دیما براں، مدامی وڑا شمارا ہمے ریکویسٹ کناں کہ چینل ءَ پلیز سبسکرائب بکنیں، پرچا کہ شما سبسکرائب کنیں مارا دلبڈی رسی و ما دیمترا شما واسطہ شتریں ویڈیو اپلوڈ کنیں۔ گلیں چاروکاں، شوکت سفر ءِ پنچمی نمبر پیتبند ءِ نام ایں پاکیں نگاہ، اور اشی شاعراں لسٹ چو اے وڑا ہاں۔ تئی من مہر و وفا ہاں، بہار علی گوہر، بے وفا داگ داتا اے دلا، زبیر مختار، چماں بیزاریں، انور صاحب خان، حیال تن و دل ءِ بزگی نزانتا من، اسحاق خاموش، یل مدے سنگارا، امجد رحیم، نگاہاں گوں منا میڑینگائیں، دل ءِ تاراں منی چیڑینگائیں، سید میار نوری، جی منی یار ءِ گم، سبحان اللہ، کریم شوہاز، نئیکہ زہیراں تلوسی، نئیکہ گماں ویران بی، ندیم زیدی، وفا ءِ مہذب ءِ پاکیں نگاہ ءِ بندوکاں، مبارک قاضی، شپ ءِ پردات دگہ، منیر مومن۔ گلیں چاروکاں، اشی سازندہ چو اے وڑا ہاں کہ ریکارڈنگ شان اسٹوڈیو، اشفاق بھائی، میوزک جارج، بینجو رسول بخش فرید، بہت شکریہ حاصل نور، عاصم بلوچ۔ گلیں چاروکاں، اکثر کہ اے شوکت سفر ءِ اے گانا لوٹاں گڑا مئے گوما الم رابطہ بکن۔ ما اے مول مقصد ہمشیں کہ بلوچی میوزک ءِ دیمروئی بی اور بلوچی میوزک و بلوچی گشندہانی گوستگیں البمانی باروا ہم شمارا ما اپڈیٹ بدیں۔ اور گلیں چاروکاں، یک گپے یاد بداریں کہ ہرچ نوکیں البمے آئیگی بی، کسانیں گلوکاری یا مزنیں گلوکاری، درستاں چہ پیسر مئے چینل سرا شمارا اپڈیٹ رسی۔ بس چینل ءَ سبسکرائب بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی منگیر شما سرا ساہیل و ساچان باتاں۔